يبدأ بأصغريه المعدم ودمي ولم يبقى في جسمي دما غرس جراح بدماء تطعم. تلكم هدية المستميت المغرم، أنا المضحى وضحية المغرم، أنا صورة الألم الذبيح أسواه، كلاما عن القلب الجريح يترجم. ولي ربي آهات وحيارى شرت راحت على تمي شاعرا تنتظم. سلم على الجبل الأشم وأهله، ولأنت تعرف عن بنيه من هم. برای هێژا منظمە سووریا دیموکراتی ئەم خێرهاتناوە دەکەین vê bîneya تەزین. هەروەها ئەم بەخێرهاتنە ئەنجومەنە نیشتیمانی کوردی و قەجریات تەندروستیە کەسایەتی و ڕێسیپیێن بێ دەبەرێ جەماوەر و لایەنگرێن پارتی دیموکراتی کوردستانی سووریا و تەب بەخێر هاتن. ئیرۆ 44 ساڵ دەرباز بن سەر کۆچبارکردنە بابێ نەتەوە کورد بەرزانی مستەفا، ئەو کەسایەتیە ناودار و دێرین دەماکو مۆل سەر کەسایەتێکی وەها دراوەستێ و بە تایبەتی کەسایەکی بەرز و بلند وەکە بەرزانیە نەمر، بێگومان دە سمینارێکێدا یان دیدارێکێدا یان دانوستاندنێکێدا کە تجار مافی وینادێدا تەبی بوو گەلەک نویسکار، گەلەک کەسێن لێکونەر یان ژێ کەسێن ڕۆژنامەڤان سەر خەبات و ژیانە وینویستن، لێ بەلێ تجاری نکاربوون وێ خەباتێ وەکو پێویست بنەخێنێ. دەماکو ئەم لەسەر کەساتیە پێکهاتنە کەساتیە بەرزانی نەمان دراوستن، بەڕاستی جەمە ئەم دەبینن دەبێ ئەم ڤەگەرن دیرۆکە کور و درێژ. بەرێک و ئەم دەرباس بنەوەی دیرۆکێ پێویستە سەرمە ئەم سەرساغیێ قوربانیên erdhejêre 40 سەر خەتێ و 40 بن خەتێ و بە تایبەتی لە عەفرینێ و جندێرسێ ئەم سەرساغیە ji malbatê وارە dixwazin، هەروەها شفای و سەغلنگێ ژوا کەسên و ئیرۆ بریندارن و کەسên زیان واهاتی kirin ئەم ژوارە دەخوازن و ئەم سوپاسیکە گەرم ji ئیرۆ.